دىلىمىز، پىدا بولسۇن جېنىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ئاخىر بولدۇق ئازاد بىز. قەلبىمىزدە بار بولغاچقا ئېتىقاد، ئىمانىمىز. ئاتىلارنىڭ جانلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. ئەسلى قالدى جەڭگىۋار، بىز ئۇنىڭ ئەۋلادى بىز. چۈنكى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، مىڭ ياشىسۇن، گۈزەل ئىستىقلالىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر. ئالدى بىلەن مۇشۇ يەردە ئولتۇرغان رەھبەرلىرىمىز، ۋەكىللىرىمىز، چوڭلىرىمىز، ھەممىمىزگە بۈگۈنلۈك سالام. يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سايلام كومىتېتىغا سايلىنىپ چىققان 10 دانە ۋەكىلىمىزنىڭ ناھايىتى ئېھتىياتچانلىق بىلەن، مەسئۇلىيەت بىلەن، ئادالەتلىك بىر شەكىلدە ئاخشام سائەت 1گىچە خىزمەت ئېلىپ بېرىش، يەنە داۋامىنى بۈگۈن ئەتىگەندە قىلىش جەريانىدا ھازىر ئەڭ ئاخىرقى نەتىجىمىز چىقتى. ھەممىمىزگە مۇبارەك بولسۇن، خەيرلىك بولسۇن. بىزنىڭكى 10 دانە ۋەكىلىمىزگە بۇ يەردە ئۆزەمنى قوشۇپ، 10ىمىزنىڭ ھەممىمىزنى تەبرىكلەيمەن. شۇنداق ئەستايىدىللىق بىلەن، مەسئۇلىيەتچانلىق بىلەن، ئادىللىق بىلەن بۇ ئىشنى ئېلىپ باردۇق. ئۆزىمىزدىن پەخىرلىنىمەن. بىزگىمۇ رەھمەت ئېيتىۋېتىڭلار. 10 دانە سايلام كومىتېتىدىكىلەرنىڭكى ئىمزاسى ئېلىنىۋاتىدۇ ئەڭ ئاخىرقى باسقۇچتا. ھازىر ئەمدى نەتىجىلەرنى بېرىش ئالدىدا تۇرۇپتۇق. مەن ئۆزەم شۇنداق گەپچى بىر ئايالتىم، ئەمما بەك ھاياجانلىنىپ كېتىپ، بىراز تىترەپ قاۋاتىمەن. مېنىمۇ توغرا چۈشىنىڭلار، يامان جىق گەپلىرىم بارتى، قىلالمايۋاتىمەن. قايتىدىن ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك رەھبەرلەر، بۈيۈكلەر، كاندىداتلار ھەم ۋەكىللىرىمىز. ھەممىمىزگە مۇبارەك بولسۇن. ھازىر مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىك سايلىمىنىڭكى ئەڭ ئاخىرقى نەتىجىسىنى ئېلان قىلىمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىنىڭ سايلىمىغا كەلگەن مۇشۇ پراگدا سايلامغا قاتناشقان ۋەكىللىرىمىزنىڭ سانى 117 نەپەر. سىرتتىن ئاۋسترالىيە، ياپونىيە، قىرغىزىستان، قازاقىستان قاتارلىق دۆلەتلەردىن سىرتتىن قاتناشقان ۋەكىللەرنىڭ سانى 87. جەمئىي قاتناشقان ۋەكىللىرىمىزنىڭ، سايلامغا قاتناشقان ۋەكىللىرىمىزنىڭ سانى 204 نەپەر. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى يەتتىنچى نۆۋەتلىك رەئىسى 198 نومۇر بىلەن دولقۇن ئەيسا ئەپەندىم. خەپشۈك. ئەسلىدە دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ رەئىسلىك نامزاتىغا پەقەتلا ئۆزىنى كۆكەتكەنلىك سەۋەبىدىن، ئەسلىدە دولقۇن ئەيسا ئەپەندىمگە بېلەت تاشلاشنى يۈرگۈزمىسەكمۇ 100% ئۆتۈپ كېتەتتى. دېموكراتىيەگە ئۇيغۇنلاشتۇرۇش ئۈچۈن بىز يەنە ئاۋازغا قويدۇق. بەرگەن ئاۋازىمىز 204 نەپەر ئاۋازدىن 198 نەپەر ئاۋاز بىلەن 100% دولقۇن ئەيسا ئەپەندىم رەئىسلىكنى قازاندى. مۇبارەك بولسۇن، دولقۇن ئەيسا ئەپەندىم. مۇئاۋىن رەئىسلىرىمىزدىن ئەركىن ئەكرەم ئەپەندىم 156. زۇبەيرە شەمشەتتىن خانىم 130 نەپەر. يورۇڭقاش ئەپەندىم، 101 نەپەر. 101. ئەمدى تاللىنىدىغان رەئىس، مۇئاۋىن رەئىسلىكلەر ئۈچتى. بۇلارنى تەبرىكلەيمىز، مۇبارەكلەيمىز. ئەمدى قالغانلارنىڭكىنىمۇ ئوقۇپ كېتىشىم كېرەك. بۇنىڭغا ئەمدى بىراز سۈكۈت قىلاسىلەر قالغان ھاياجاننى. ئابدۇلھەكىم ئىدرىس، 95. غەيۇر قۇربان، 46. تۇرغۇنجان ئالاۋۇدۇن، 40. مۇختەر ئابدۇراخمان، 11. ئىجرائىيە كومىتېتى رەئىسى ئۆمەر قانات ئەپەندىم، 172. ئاغرىپ قالدىما؟ ساقمۇ؟ ئاڭلاپ كىرىپتۇ. ئۆمەر قانات ئەپەندىمنى ئىجرائىيە كومىتېتى رەئىسلىكى بىلەن تەبرىكلەيمىز، مۇبارەك بولسۇن. ئىجرائىيە كومىتېتى رەئىسلىكىگە ئۆزىنى كۆرسەتكەن نامزاتلاردىن ئابدۇلھەكىم ئىدرىس، 28. مۇختەر ئابدۇراخمان، 4. ئىجرائىيە كومىتېتىنىڭ ۋەزىپە مۇئاۋىن رەئىسلىكىگە ئۆزىنى كۆرسەتكەنلەردىن سەمەت ئابلا، 164. ئېلشات ھەسەن، 105. تۇرغۇنجان ئالاۋۇدۇن، 104. پەرھات يورۇڭقاش، 87. ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسلىكىگە تەيىنلەنگەن تۆت ۋەكىل كاندىداتىمىزنى تەبرىكلەيمىز، رەئىسىمىزنى. سايلاندى. ئەمدى ئۇنى ھازىر نومۇرىنى دەيمىز، قالغىنىنى شۇنى جەملەيمىز. ئىجرائىيە كومىتېتىنىڭكى بەشىنچى ئورۇندىكىسى ئەركىن ئەخمەتوۋ، 86. مۇكەررەم قۇربان، 82. ئەركىن زۇنۇن، 68. خەلمەت روزاخۇن، 13. باش تەپتىش پەرھات ياقۇپ، 120 نومۇر. باش تەپتىش پەرھات ياقۇپنى تەبرىكلەيمىز. تۇيغۇن ئابدۇۋەلى، 96. مۇئاۋىن باش تەپتىشلەر. ئۆمەرجان ئىمىن، 133. جۈرئەت ئابدۇكېرىم، 118. ئابدۇرېھىم قۇربانوۋ، 96. بەختىيار ناسىر، 93. ئابدۇكېرىم ئابدۇراخمان، 67. جالالىدىن ناسىروۋ، 83. ئىككىسى ئالمىشىپ قالدى، كەچۈرۈڭلار. تۆتى مۇھىمغۇ ئەمدى، دەۋەتتىم. فوند رەئىسى ئابدۇجەلىل ئەمەت، 117. غەيۇر قۇربان، 75. فوند رەئىسىنىڭ مۇئاۋىن رەئىسلىرى: ئۈمىد تۇرسۇن، 147. خەلچەم مەمتىمىن، 76. تۇرسۇنجان سايىتوف، 44. ھەبىبۇللا خالىق ئىزچى، 36. ئابدۇخېلىل يۇنۇسوف، 35. جۈرئەت ئابدۇكېرىم، 28. ئابدۇللا سايىتوف ئوغلى، 14. ياشلار كومىتېتى مۇدىرلىكى. ئەركىن زۇنۇن، 108. ئىليار سىدىق، 55. ئابدۇقادىر ئۇيغۇر، 23. كەۋسەر كامىل، 9. ئاياللار كومىتېتىنىڭ مۇدىرى. زۇمرەتئاي ئەركىن، 96. مۈكەررەم قۇربان، 38. بەختىنۇر ئابدۇرەھىم، 11. زەينەپ ئىسلاموۋا، 34. ئىچكى ئىشلار كومىتېتى مۇدىرى بەختىيار بۆرە، 137. تۇيغۇن ئابدۇۋەلى، 52. دىنىي ئىشلار كومىتېتى مۇدىرى ھەبىبۇللا ئەخەت، 74. كەرىم زاھىر، 63. سادىرجان ئايۇپوف، 51. مائارىپ كومىتېتى مۇدىرى دىلنارە قاسىموۋا، 94. ئىپتىخار ئابدۇرېشىت، 56. ئابدۇلھەمىد قاراخان، 51. مەدەنىيەت كومىتېتى مۇدىرى ئابدۇۋەلى ئايۇپ، 99. ئىليار سىدىق، 62. سەيدالىم ئامۇتوف، 42. ۋاسىم ئابدۇللا، 7. سەھىيە كومىتېتى مۇدىرى نېمەت قەشقەرى، 157. بۇ يەردە شۇنى ئەسكەرتىپ ئۆتۈشنى خالىدىم، چۈنكى بۇ بىر قانچە ئورۇنلارغا سەھىيە، ئانىڭدىن كېيىن ئېكونومىيە، خىتاي ئىشلىرى، ئۇنىڭدىن كېيىن كىشىلىك ھوقۇق كومىتېتلىرىغا پەقەتلا بىردىن قويغانلىقى ئۈچۈن، ئەسلىدە ئەمدى بىز بالدۇر بۇنى پەقەتلا ئاۋازغا سالماسلىقىمىزمۇ كېرەك. شۇنىڭغا ھەر ھالدا ئاۋازنىمۇ ئوقۇپ ئۆتىمەن. بۇ يەردە بىراز تەڭسىزلىك بولغاندەك بولۇپ قالمىسۇن يولداشلىرىمىزغا. گۈلمىرە بەرداش، 163. ئادىلجان ئابدۇكېرىم، خىتاي ئىشلىرى كومىتېتى مۇدىرى، 176. گۈلمىرە بەرداش، ئېكولوگىيە كومىتېتى مۇدىرى. كىشىلىك ھوقۇق كومىتېتى مۇدىرى كەۋسەر كامىل، 141. قانۇن ئىشلار مۇدىرى مەمەت توختى، 146. پولات سايىم، 82. زۇمرەتئاي ئەركىن، 29. بەختىيار ئۆمەر، 28. ياق، خاتالىق بوپتۇ. قانۇن كومىتېتىدىن مەمەت توختى 146، زۇمرەتئاي ئەركىن 29، بەختىيار ئۆمەر 28. مۇھاجىرلار مەركىزىگە، مۇدىرىگە پولات سايىم 82، پولات سايىم ئەمەس. توختاڭ، مۇھاجىرلار، سورى. ئىككىكەن، ھە، توغرىكەن. مۇھاجىرلار مەركىزى مۇدىرى پولات سايىم، 82. ئادىلجان ئابدۇكېرىم، 48. تەشۋىقات ئۇچۇر كومىتېت مۇدىرى بەختىيار ئۆمەر، 86. نەبىجان ئالە، 67. مەمەت باقىيېۋ، 28. ھەبىبۇللا خالىق ئىزچى، 6. تەتقىقات مەركىزى مۇدىرى ئابدۇۋەلى ئايۇپ، 84. ئالىمجان ئىنايەت، 79. ئابدۇلھەمىد قاراخان، 22. نەشرىيات مەركىزىنىڭ مۇدىرى ئابدۇجېلىل تۇران، 167. ئەمدى ھازىر مۇشۇ ئاۋازغا، نامزاتقا ئېرىشىپ، ئاۋازغا ئېرىشكەن رەھبەرلىك ھەيئىتىمىزنىڭكى ئادەملىرىنى مەن، ۋەكىللىرىمىزنى مەن ئىسمىنى ئاتاي، مۇشۇلار مۇشۇ يەرگە چىقسۇن. بۇلارنى بىر ئالدىمىزدا بىر ئالقىشلىۋېتەيلۇق. ئىككى يەردە سايلىنىپ قالغانلارنى ھازىر ئايرىۋەتسەك بولغۇدەك. شۇنداقمۇ؟ ھازىر مەن مالارنى چاقىرىپ تۇراي. ئايرىۋېتەمدۇق؟ ھە، ئوكەي. ھۆرمەتلىك ۋەكىللەر، ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىمنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن رەئىسى سىرالار بويىچە 156 نومۇر بىلەن ئەركىن ئەكرەم ئەپەندىنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. ھە، شۇنداقمۇ؟ بولمىسا ئورۇن قالمىغۇدەك، توغرا. سايلام كومىتېتىدىكى بارلىق سايلام ھەيئەتلىرىمىزگە رەھمەت. ئەمدى مەن قاپقاپ تۇرىدىغان بولدۇم بۇ يەردە. ۋەزىپىنى ئۆتكۈزۈپ بەرگۈچە. بىز ئوقۇپ چىقىرىپ بېرىپ، ئۇنىڭدىن كېيىن سۆز بېرىمىز. سىلەر چۈشۈپ كېتىۋېرىڭلار ئەمدى. رەھمەت، ئەنۋەرجان ئاكا. جاپا، ھەقىقەتەن جاپا تارتتى. ئەزىز يۇرتداشلار، بىزلەرگە ئىشەنچ قىلىپ بۇ ۋەزىپىنى تاپشۇرغانلىقىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. يېڭى سايلىمىمىز، يېڭى رەئىسىمىز، بارلىق خادىملىرىمىزغا مۇبارەك بولسۇن ۋە بۇ سايلام نەتىجىسى خەلقىمىزگە، ۋەتىنىمىزگە، مىللىي داۋامىزغا مۇبارەك بولسۇن ۋە مۇستەقىللىقىمىز يولىدا يېڭى بىر باشلانغۇچنىڭ، يېڭى بىر دەۋرنىڭ باشلانغۇچى بولسۇن. كۆپ رەھمەت. ئىجرا مۇئاۋىن رەئىس ئىككىنچى نامزاتتىن زۇبەيرە شەمشىدىن خانىم. رەئىس سايلىنىپ چىققان رەئىسىمىز. پەرھات يورۇڭقاش. ئىجرائىيە كومىتېتى رەئىسىمىز ئۆمەر قانات ئەپەندى. ئىجرائىيە كومىتېتى مۇئاۋىن رەئىستىن سەمەت ئابلا. ئېلشات ھەسەن. تۇرغۇنجان ئالاۋۇدۇن. ئەركىن ئەخمېتوۋ. باش تەپتىش پەرھات ياقۇپ. مۇئاۋىن باش تەپتىش ئۆمەرجان ئىمىن. جۈرئەت ئابدۇكېرىم. ئابدۇرەھىم قۇربانوۋ. بەختىيار ناسىر. فوند رەئىسى ئابدۇجېلىل ئەمەت. مۇئاۋىن فوند رەئىسىمىز ئۈمىد تۇرسۇن. خەلچەم مەمتىمىن. ياشلار كومىتېتى مۇدىرىمىز ئەركىن زۇنۇن. ئاياللار كومىتېتى مۇدىرىمىز زۇمرەتاي ئەركىن. ئىچكى ئىشلار كومىتېتى مۇدىرىمىز بەختىيار بۆرە. دىنىي ئىشلار كومىتېتى مۇدىرىمىز ھەبىبۇللا ئەخەت. مائارىپ كومىتېتى مۇدىرىمىز دىلنارە قاسىموۋا. مەدەنىيەت كومىتېتى مۇدىرىمىز ئىليار سىدىق. سەھىيە كومىتېتى مۇدىرىمىز نېمەت قەشقىرى. ئېكولوگىيە كومىتېتى مۇدىرىمىز گۈلمىرە بەرداش. خىتاي ئىشلىرى كومىتېتى مۇدىرىمىز ئادىلجان ئابدۇكېرىم. كىشىلىك ھوقۇق كومىتېتى مۇدىرىمىز كەۋسەر كامىل. قانۇن كومىتېتى مۇدىرىمىز مەمەت توختى. مۇھاجىرلار مەركىزى مۇدىرىمىز پولات سايىم. تەشۋىقات ئۇچۇر كومىتېتى مۇدىرىمىز بەختىيار ئۆمەر. تەتقىقات مەركىزى مۇدىرىمىز ئابدۇۋەلى ئايۇپ. نەشرىيات مەركىزى مۇدىرىمىز ئابدۇجېلىل تۇران. دىۋان ھەيئەت سايلام كومىتېتى بولۇش سۈپىتىمىز بىلەن ھەممىشەدىكى ۋەكىللەر نامىدىن رەھبەرلىرىمىزنى قىزغىن تەبرىكلەيمىز. مەن ۋەزىپەمنى ئۆتكۈزۈپ بەردىم. ھەممىمىزگە خەيرلىك بولغۇسى. مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتاينىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنى، يەنى 100 پىرسەنتلىك سايلانغان دولقۇن ئەيسا ئەپەندىمنى سۆزگە تەكلىپ قىلىمەن. رەھمەت ھەممىمىزگە. يىغىنچاق قىلساق، باسساق، تۆپىگە چىقساڭلار ياخشى. شۇنداقمۇ؟ تامام. يىغىنچاق قىلىپ تۇرۇڭ. يىغىنچاق قىلىپ تۇرۇڭ. يا، ئولتۇرساڭلار بولدى ئەمدى. ئولتۇرۇڭلار بولمىسا. بىر قۇر ئالدىدا ئولتۇرۇپ، قالغانلار ئارقىدا ئولتۇرۇڭلار. ئالدىدا ئولتۇرۇڭلار. يا، سىز ئولتۇرۇڭ. ئولتۇرۇڭ. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قىممەتلىك ۋەكىللەر، پىراككە كېلەلىگەن ۋە تور ئارقىلىق بۇ قۇرۇلتىيىمىزغا قاتناشقان ۋە قاتنىشىۋاتقان پۈتۈن ۋەكىللەرگە، كاندىدات ۋەكىللەرگە ۋە كۆزەتكۈچى مېھمانلارغا مەن يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىك ھەيئىتى نامىدىن رەھمەت ئېيتىمەن. 3 كۈنلۈك، 4 كۈنلۈك جىددىي بىر خىزمەتلىرىمىز بولدى. ئالدى بىلەن مەن تۈنۈگۈن بۇ سايلامغا ئاۋاز بەرگەن پۈتۈن ۋەكىللەرگە رەھمەت ئېيتىش بىلەن بىرگە، بۇ پىراككە كېلىپ، بۇ سايلام ئىشلىرىنى باشقۇرغان، ئىدارە قىلغان سەپداشلىرىمىزغا، دوستلىرىمىزغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن ۋە شۇنداقلا باشقا دۆلەتلەردە بۇ سايلام ئىشىنى ئېلىپ بارغان پۈتۈن سايلام كومىتېتىغا ھەم يېڭى رەھبەرلىك ھەيئىتى نامىدىن ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. سىلەردىن ئاللا رازى بولسۇن. جاپالىق بىر خىزمەتنى ئادالەتلىك بىر شەكىلدە ۋۇجۇدقا چىقاردىڭلار. ئاسان خىزمەت ئەمەس. شۇنىڭغا ھەممەيلەنگە رەھمەت، بىر ئالقىشلايلى. دېموكراتىك بىر شەكىلدە سايلىمىمىزنى ئېلىپ باردۇق. ئەمدى تۇنجى قېتىم مىللىي مۇجادىلە ھاياتىمىزدا، مۇھاجىرەتتىكى ھاياتىمىزدا تۇنجى قېتىم ئېلىپ بارغان بىر ئىسلاھاتتى، بىر دېموكراتىك ھەرىكەتتى، ئېچىلىمتى. دېموكراتىك شەكىلدە بىر سايلام بولدى. ئەلۋەتتە، دېموكراتىيە مۇكەممەل بىر قۇرۇلۇش ئەمەس، قۇسۇرسىز بىر قۇرۇلۇش ئەمەس. نۇرغۇن كەمچىلىكلىرى بار. بىز مۇشۇ ۋەكىل سايلاش ۋاقتىدىمۇ دېموكراتىيەنىڭ بەزى قۇسۇرلىرىنى كۆرەلىدۇق. ئەمما دۇنيادا مەۋجۇت بولغان سىستېمىلارنىڭ ئىچىدە ئەڭ ئىلغىرى بولغانلىقى ئۈچۈن پۈتۈن دۇنيا دېموكراتىيەنى تەرغىب قىلىۋاتىدۇ. بىزمۇ شۇنىڭغا مۇشۇ دۇنيانىڭ ۋەزىيىتىگە بىز مۇشۇ يەر شارىدا ياشىغان بولغانلىقىمىز ئۈچۈن دېموكراتىيەنى، مۇشۇ سىستېمىنى قەدىرلىشىمىز، مۇشۇ سىستېما بويىچە ئىش ئېلىپ بېرىش زۆرۈرىيىتى بار. بىز شۇنىڭ ئۈچۈن بۇ ئىسلاھاتنى ئېلىپ باردۇق. قۇرۇلتاي كاندىداتلىرىمىزنى، قۇرۇلتاي ۋەكىللىرىمىزنى سايلىغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدىمۇ ئۇزۇن يىللاردىن بۇيان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشىدا خىزمەت قىلغان، خىزمەت قىلىپ كەلگەن بەزى دوستلىرىمىز، مەسىلەن، ۋەكىللىك سالاھىيىتىنى قازىنالماي قېلىپ قالدى. كۆڭلىمىز يېرىم بولدى. كۆڭلىمىز يېرىم بولدى. ئەمما دېگىنىمىزدىكىدەك، دېموكراتىيە مەۋجۇت قۇرۇملارنىڭ ئىچىدە، سىستېمىلارنىڭ ئىچىدە ئەڭ ئىلغىرى، ئەمما مۇكەممەل بولمىغانلىقىنى كۆردۇق. بۇ قېتىمقى سايلامدىمۇ ئوخشاش، بىزگە 60 نەچچە كاندىدات ھەر قايسى ئورۇنلارغا كاندىدات بولۇندى. بۇلارنىڭ ھەممىسى، مۇشۇ 60 نەچچە ئورۇنغا كاندىدات بولغان پۈتۈن ۋەكىللەر، كاندىداتلارنىڭ ھەممىسى بەك پىداكار، بەك قەيسەر، دۇنيا قۇرۇلتىيىنى يۈرىكىدىن ئەڭ ئازىندا مېنىڭ قەدەر سۆيىدىغان، داۋاغا ئەجىر بەرگەن ۋە دۇنيا قۇرۇلتىيىنى، شۇنداقلا مىللىي داۋايىمىزنى يۈكسەلدۈرۈشنى ئۆزىگە بىر مىللىي ۋەزىپە دەپ بىلگەن قەدىرلىك سەپداشلىرىمىز ئىدى. مۇشۇلارنىڭ ھەممىسى شۇ جاسارەتنى كۆرسىتىپ، شۇ پىداكارلىقنى كۆرسىتىپ، مۇشۇنىڭغا كاندىدات بولغان. تۈنۈگۈن سايلامنىڭ ئالدىدا سەمەت ئەپەندى دەپ ئۆتكەندىكىدەك، دۇنيا قۇرۇلتىيىدا ۋەزىپە ئېلىش دېگەن بەدەل تۆلەش دېگەن گەپ. بۇنىڭدا ھېچ بېرىدىغان مۇكاپات يوق، بەدەل تۆلەيدىغان گەپ، ھاقارەتلەرنى ئاڭلايدىغان گەپ، بېسىملارغا دۇچ كېلىدىغان گەپ. ئاشۇلارنىڭ ھەممىسىنى كۆتۈرۈپ مېڭىش كېرەك. مۇكاپات يوق. بىز تۈنۈگۈن پەقەت تۇنجى قېتىم تارىخىمىزدىمۇ كىچىك بىر مۇكاپات بىلەن بۇرۇنقى رەھبەرلىرىمىزنى مۇكاپاتلىيالىغان بولدۇق. ئەمما بۇلارنىڭ 4 يىلدىن بۇيان تارتقان جەبرى-جاپالىرى، ھاقارەتلىرى، بېسىملىرى ناھايىتى ئېغىر. بۇ قېتىمقى ۋەزىپە ئالغان قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭ ۋەزىپىسى تېخىمۇ ئېغىر. تېخىمۇ ئېغىر. چۈنكى ۋەتەندىكى ۋەزىيەت تېخىمۇ ئېغىرلىشىپ كېتىپ بارىدۇ. دۇنيادىكى ۋەزىيەت بۇنى تەقەززا قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ قېتىم يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتايغا سايلانغان سەپداشلىرىمىزنىڭ ۋەزىپىسى بۇندىن بۇرۇنقى ھەر قايسى دەۋرگە قارىغان چاغدا تېخىمۇ ئېغىر. شۇنىڭغا بۇ سايلانغان سەپداشلىرىمنى قىزغىن تەبرىكلەيمەن ۋە شۇنداقلا بۇ قېتىم بۇ سايلامدا سايلىنالماي قالغان، ئەمما جاسارەت بىلەن بۇ كاندىداتلىقنى كۆرسەتكەن پۈتۈن كاندىداتلارنىمۇ قىزغىن تەبرىكلەيمەن. چۈنكى ئۇمۇ زور پىداكارلىق تەلەپ قىلىدىغان ئەھۋال. شۇنىڭغا سايلىنالماي قالغان پۈتۈن سەپداشلىرىمىز بىلەن بۇنىڭدىن كېيىن دۇنيا قۇرۇلتىيىنىڭ يەنە خىزمەتلىرىدە بىللە مېڭىشنى ئارزۇ قىلىمەن. بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ سايلانغان كومىتېت رەھبەرلىرىدىن باشقا دۇنيا قۇرۇلتىيىنىڭ نىزامنامىسى بويىچە بىز ۋەزىپىگە تەيىنلەيدىغان بەزى ئورۇنلىرىمىز بار، مەسلىھەتچىلىرىمىز بار، بەزى بۆلۈملەر بار، نىزامنامە بويىچە ئاشۇنداق بېكىتىلگەن. ئۇنى بىز رەئىسلىك مۇزاكىرە قىلىش ئارقىلىق بۈگۈنكى چۈشتىن كېيىنكى بىر قىسىملىرىنى بۈگۈنكى چۈشتىن كېيىنكى يېپىلىش مۇراسىمىدا ئېلان قىلىمىز. چۈنكى ۋەزىپىنى بىز ئالدۇق. شۇنىڭغا دەيدىغىنىم ئەمدى، مەن ئاۋۋال مۇشۇ پۈتۈن سەپداشلىرىمنى، ناھايىتى قابىلىيەتلىك، ياخشى سەپداشلىرىمىز سايلاندى. يەنە بىر قىسىم قابىلىيەتلىك سەپداشلىرىمىز بۇ قېتىم دېموكراتىيە سايلامنىڭ نەتىجىسىدە بۇ رەھبەرلىك ئىچىدە بولالمىدى. ئەمما بۇ بىر پەقەت فورمالىتە جەريان، ئەمما داۋاغا خىزمەت قىلىش ئۈچۈن، دۇنيا قۇرۇلتىيىغا خىزمەت قىلىش ئۈچۈن بىز قەلبىمىزنى، باغرىمىزنى كەڭ ئاچتۇق بۇ قېتىم. پۈتۈن دۇنياغا 7-ئايدىن باشلاپ ئۇقتۇرۇشنى چىقىرىپ، ھەر قانداق بىر شەرقىي تۈركىستانلىق، بىز ئۇيغۇر دېمىدۇق. ئەمەلىيەتتە ئۆمەر بەكەلى دېدى، ھەقىقەتەن توغرا، شەرقىي تۈركىستان، ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئاشۇ تۇپراقلاردا ئۆزبەك، تاتار، ئاشۇ شەرقىي تۈركىستاننى ۋەتەن قىلغان پۈتۈن خەلقلەرنىڭ ۋەتىنى. بىز شۇنىڭغا شەرقىي تۈركىستانلىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسىمۇ، ئىسمىمىز بۇنىڭدا پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ 18 ياشتىن ئاشقان، ماۋۇ شەرتلەرنى بېجىرگەن ھەر قانداق بىر ئىنسان دۇنيا قۇرۇلتىيىغا ۋەكىل بولالايدۇ. ۋەكىل بولۇپ سايلانغانلارنىڭ ھەممىسى قۇرۇلتاي رەھبەرلىكىدە ۋەزىپە ئالالايدۇ دەپ باغرىمىزنى كەڭ ئاچتۇق، قۇچىقىمىزنى كەڭ ئاچتۇق. بۇ بىزنىڭ يالغۇز قۇرۇلتاي سايلاملىرىغىچە بولغان قىلغان ۋەدىمىز ئەمەس. بۇ بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كەڭ ئاچىمىز. شۇنىڭ ئۈچۈن سىرتتا قالغان ۋە ياكى دۇنيا قۇرۇلتىيىنى چۈشەنمەي قېلىپ قالغان، بەلكىم بىز دۇنيا قۇرۇلتىيى دېموكراتىيە مۇشۇنچىلىك بولدى دەپ ئويلايمىز. بولسا دۇنيادا، بىز دۇنيادا بۈگۈن خېلى-خېلى دۆلەتلەر قىلالمىغان دېموكراتىيەنىڭ ھەقىقىي نېمىسىنى، پېئلىي ئەمەلىي ئۇيغۇنلىشىشىنى ئېلىپ بارالىدۇق دەپ ئويلايمەن. پۈتۈن يىغىنلىرىمىز نەق مەيداندىن. ئېچىلىشىدىن تارتىپ ھازىرغىچە مۇشۇ سېكۇنتقىچە بولغان پۈتۈن نەرسىلەر نەق مەيداندىن تارقىتىلدى. ھېچ ياسالمىلىق يوق، ھېچ سۈنئىيلىك يوق، چاقچاقتىن تارتىپ ھەممە نەرسە. چۈنكى بىز ئۆزىمىزنىڭ قانداق بىر مىللەت بولغانلىقىمىزنى ياساشقا ئېھتىياج يوق. دۇنياغا كىم بولساق ئاشۇ شەكىلدە تەقدىم قىلىشقا تىرىشتۇق، تەقدىم قىلىشقا تىرىشتۇق. ناھايىتى سۈپەتلىك بىر قۇرۇلتاي ئۆتتى دەپ ئويلايمەن. قالغان گەپنى قۇرۇلتايىمىزنىڭكى چۈشتىن كېيىنكى يېپىلىشىدا دەيمىز. ھازىر ئەمدى گۇرۇپپىلار بويىچە خىزمەتلەرگە ئۆتىمىز. مۇشۇ كومىتېتلار يىغىندا قۇرۇلتايدىن بۇرۇن كومىتېتلارغا ھەممە ۋەكىللەر ھەر ھالدا ئۆزىنىڭ قايسى كومىتېتلاردا ۋەزىپە ئالىدىغانلىقىنى بەلگىلىگەن. شۇ كومىتېتلار بويىچە ئۆزىمىزنىڭ خىزمىتىنى داۋام قىلدۇرىمىز. بىر 10 مىنۇتلۇق ھەر ھالدا بىر دەم ئېلىشتىن كېيىن، ئەسلى يەنە كېچىكىپ كەتتى. بىزنىڭ پروگراممىمىز 9:10دا باشلىشىمىز كېرەكتى، 10:30دا. ھازىر بىر 10 مىنۇت دەم ئالغاندىن كېيىن پەسكە چۈشسەڭلار، چاپلاندى. ھەر قايسى كومىتېت، ئۆزىمىزنىڭ قايسى كومىتېت بولغانلىقىنى بىلىمىز. كومىتېتنىڭ مۇدىرلىرى ئۇنىڭغا مەسئۇل بولۇپ، مۇشۇ 10 مىنۇتلۇق دەم ئېلىشتىن كېيىن سائەت 1گىچە 2 سائەت ئىچىدە كومىتېت ئۆزۈڭلارنىڭ خىزمەتلىرىنى ئېلىپ بارىسىلەر، ئېلىپ بېرىپ، سائەت چۈشتىن كېيىن سائەت 2:30دا، ئانىڭدىن كېيىن ھەر قايسى كومىتېتلار 5 مىنۇتلۇق بىلەن كومىتېتلاردا بولغان خىزمەت خۇلاسىلىرىنى تەقدىم قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن باشقا يەنە پروگراممىلىرىمىز بار. شۇنىڭغا ھەممىمىز چېچىلىپ كەتمەي، ئۆزىمىزنىڭ خىزمەت نېمىلىرىدە قىلايلى. ئاساسلىق ئىش ئەمدى باشلىنىدۇ. بىزنىڭ مەقسىتىمىز قۇرۇلتاي ئۆتكۈزۈش، سايلام قىلىش ئەمەس. مەقسىتىمىز سايلام قۇرۇلتايدىن كېيىن ئالدىمىزدا ئېلىپ بارىدىغان 6 ئايلىق ۋە كېيىنكى 3 يىللىق خىزمەت پروگراممىلىرىمىزنى، ستراتېگىيەلىرىمىزنى، ھەر قايسى كومىتېتلار ئۆزىنىڭ خىزمەت پىلانلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، ئومۇمىي مىللەت ۋەكىللىرىمىز، ۋەكىللىرىمىزنىڭ تەرىپىنىڭ تەستىقىدىن ئۆتكۈزۈپ، ھەرىكەتكە باشلاش. شۇنىڭ ئۈچۈن كېيىنكى، بىز قۇرۇلتايدىن بۇرۇن پۈتۈن كومىتېتلار تور ئارقىلىق يىغىن ئۆتكۈزدى دەپ بىلىمەن. خېلى جىق كومىتېتلار يىغىن ئۆتكۈزدى. ئەمما ھازىر مۇشۇ 2 سائەت شۇنى خۇلاسىلاپ، 5 مىنۇتتا تەقدىم قىلىشىڭلار كېرەك. چۈشتىن كېيىن، چۈنكى 16 كومىتېت بار. 16 كومىتېت تەقدىم قىلىش ئۈچۈن بىر قانچە سائەت ۋاقىت كېتىدۇ. ۋاقىت بىراز جىددىي ئۆتتى. قالغان خۇلاسە گەپلەرنى يېپىلىش مۇراسىمىمىزدا دەيمىز. ھەممەڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ھەممەڭلاردىن ئاللا رازى بولسۇن. رەھمەت. ھازىر مۇشەدىكى ۋەكىللەر، 1 مىنۇت، 1 مىنۇت، خەپشۈك، خەپشۈك، خەپشۈك. ھازىر مۇشەدىكى ۋەكىللىرىمىزنىڭ ئالدىدا بىزنىڭكى رەئىسىمىز ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىمگە سايلام ھەيئىتىنىڭكى قولىدىن ئۆتكەن بېلەتلەرنىڭ ئومۇمىي سانى ھەم بېلەتلەرنىڭ ھەممىسىنى مۇشۇ ۋەكىللەرنىڭ ئالدىدا تاپشۇرۇپ بېرىمىز. رەھمەت. بولدى. كۆپ رەھمەت. ماۋۇ، ئاڭلىۋېلىڭلار، ما ياشلار كومىتېتى، ئاياللار كومىتېتى، فوندى، ئىچكى ئىشلار، تەپتىش، دىنىي ئىشلار، قانۇن، كىشىلىك ھوقۇق كومىتېتى بىرىنچى قەۋەتتە. ئىككى يېزىپ قويۇقلۇق، قايسى كومىتېت قەيەردە خىزمەت قىلىدۇ. بىر ئۆيگە ئەمدى ئىككىدىن كومىتېتنى نېمە قىلىشقا توغرا كەلدۇق. ئۇنى قىلىڭلار. ئاندىن تەشۋىقات ئۇچۇر مەركىزى مۇشۇ زالدا بۆلىمىز ھەم بۇ زالنى. خىتاي ئىشلىرى كومىتېتىنىڭكى نېمىلىرىمۇ مۇشۇ زالدا قېلىپ قالىسىلەر. مائارىپ كومىتېتىنىڭكى ئەزالىرىمۇ مۇشۇ زالدا قېلىپ قالىسىلەر. نەشرىيات مەركىزىنىڭ ئەزالىرىمۇ مۇشۇنىڭدا قېلىپ قالىسىلەر. تەتقىقات مەركىزىنىڭ ئەزالىرىمۇ مۇشۇ زالدا. سەھىيە كومىتېتىنىڭ مۇشۇ زالدا. مەدەنىيەت كومىتېتىنىڭ مۇشۇ زالدا. ئېكولوگىيە كومىتېتىنىڭ مۇشۇ زالدا. مۇشۇ زالدا ھەم سەككىز يەردە بۆجەك يىغىن ئاچىمىز.